سکھ ہے، کتھائیں ݙکھ ہے۔ کتھائیں سکھ ہے، کتھائیں ݙکھ ہے، کہیں دا جیوݨ محال ہے سئیں۔ کیا کہنے، بہت اچھے۔ واہ واہ۔ عکاسی ہے یار، عکاسی۔ کیا بات ہے۔ کتھائیں ݙکھ ہے، کتھائیں سکھ ہے، کہیں دا جیوݨ محال ہے سئیں۔ کہیں کوں اصلوں نی رڄ پچدا، تے کوئی بکھ توں نڈھال ہے سئیں۔ بہت اچھے، بہت اچھے۔ توں نڈھال ہے سئیں۔ واہ واہ۔ کہیں دی دھی دے ٻیٹھے ٻیٹھے سر دے چٹے جو وال تھی ڳئے۔ کیا کہنے، مصرع ہے، مصرع ہے میاں۔ کہیں دی دھی دے ٻیٹھے ٻیٹھے سر دے چٹے جو وال تھی ڳئے۔ قصور ابے تے اماں دا نئیں، مفلسی دا۔ ہائے ہائے ہائے، واہ یار، بہت اچھے، بہت اچھے۔ ابے تے اماں دا نئیں، اے مفلسی دا کمال ہے سئیں۔ کہیں دے گھر وچ ہے سوگ برپا۔ واہ واہ۔ کہیں دے گھر وچ ہے سوگ برپا، کہیں دے گھر ہن روز جھمراں۔ کیا کہنے۔ کہیں کوں کہیں دے نہ ݙکھ دا اصلوں رتی جتنا خیال ہے سئیں۔ بہت اچھے شعر، بہت اچھے۔ شعر کہ شازم سئیں سݨسو۔ اے بکھ پنیندی، ہے بکھ نچیندی، ہے کوٹھے اتے بازاراں اندر۔ ہائے، کیا مصرع ہے یار۔ اے بکھ پنیندی، ہے بکھ نچیندی، ہے کوٹھے اتے بازاراں اندر۔ خوشی توں بݨدی ہے کون کنجری، ݙساؤ اے میݙا سوال ہے۔ کیا کہنے۔ مقرر، مقرر۔ ول، ول پڑھ، ول۔ ݙساؤ اے میݙا سوال ہے۔ بکھ پنیندی ہے۔ اے بکھ پنیندی ہے، بکھ نچیندی ہے، کوٹھے اتے بازاراں اندر۔ خوشی توں بݨدی ہے کون کنجری، ݙساؤ اے میݙا سوال ہے سئیں۔ بہت اچھے شعر، بہت اچھے۔ مقطع ہے کہ سئیں، اساݙے لیکھاں دی لیکھ ݙکھ، اساکوں شاہد نصیب تھئے۔ آہا، کیا کہنے۔ اساݙے لیکھاں دی لیکھ ݙکھ، اساکوں شاہد نصیب تھئے ہن۔ لکھی ہے قسمت دی سر اکھیں تے، مجال ساݙی مجال ہے۔ کیا کہنے، بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ واہ واہ، واہ واہ۔ شکریہ۔